حالیہ سیلابی بارشوں اور طوفانی ہواؤں سے ضلع کیچ کی تحصیل بلیدہ زامران میں تباہی مچ گئی ہے۔ چار دیواری، مکانات، سڑکیں، سولر سسٹم، بجلی کا نظام سمیت زمینداروں کو کافی نقصان ہوا ہے۔ ضلع کیچ کے یوسی دربلی زامران کے چیئرمین رحمت اللہ بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ زامران جو ہستیں کہ مثال کئی میتگاں، کئی گاؤں جو یک دومی ءَ چہ کٹاں۔ اچھا، آیا اے دگہ علاقہ اندر سروے کنگ بوگا ایں، علاقہ چارگ بوگا ایں، ہمیں ہنونی جو طوفانی بارش بوتگاں، ہور بوتگاں، ہنونی اے سیلاب بوتگاں، مئے علاقہ ترونگل بوتا، سولر تباہ بوتگاں، علاقہ در تباہ ایں، لوگ کفتگاں۔ اور آیا اے دگہ علاقہ سروے بوگا ایں، مئے علاقہ چیا سروے بوگا نہ؟ مئے علاقہ چیا نہ چاراں؟ مئے گناہ فساد چی ایں کہ مئے علاقہ باید سروے بکناں، بچارنتی اور مئے علاقہ درا یک دومی ءَ گوں یا درا رشتہ داراں وت موت ءَ کٹاں، مثال کٹگان ءِ روڈ بہ بی، گربن ءِ روڈ بہ بی، تہتن گتان ءِ روڈ بہ بی، دربلی ءِ بہ بی، تہدیم ءِ بہ بی، کجام روڈ بہ بی، انو سب سے درستاں چہ ضروری ترین روڈ و تاپلو ءِ روڈ جو تربت ءَ گوں منسلک ایں، اے بھی کٹیں۔ مئے علاقہ نا خورد و روشی اشیاء چیزی بیتیں، اولا بارڈر بوتا، ایران بوتا، ایران و کٹیں۔ ما اپیل کناں گوں پی ڈی ایم اے اور ضلعی انتظامیہ، گوں علاقہ حلقہ نمائندہ یا وزیر اعلیٰ بلوچستان کہ آیا مئے علاقہ سروے بکناں، مئے علاقہ دورہ بکناں، مئے علاقہ بچاراں کہ چیا مئے علاقہ چو پشتا کپتا۔ مئے انہوں نے علاقے کے نمائندہ، پی ڈی ایم اے، ضلع انتظامیہ، وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی سے درخواست کی ہے کہ علاقے میں سروے کے لیے ایک ٹیم بھیجی جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔